السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں۔ سفر ہے واپسی دا، میݙے نال نال رہو، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں جو کیا تھیندا پئے، کیا خیر خبراں ہن، کیا نویں تازی ہے۔ اے سارا حال حویلے خیر خبراں تہاکوں ݙیندے ویسوں۔ موسم جیڑھا ہے، سب توں پہلے موسم دا حال وی ݙیواں چا۔ موسم بڑا گرم رہ ڳئے، شدید گرم۔ میں سدھی کروں چا کار کوں تھوڑا جیہا ول۔ اے حال حویلا تاں ݙیوں، رش دے وچ ودے ہیں پھسے۔ شام دا ویلا ہے، ہر کوئی گھریں نوں ویندا پئے۔ رش ہے زیادہ۔ رش توں نکلوں، ذرا کار کوں سدھی کروں، ول تہاکوں جیڑھا ہے خبراں ݙیوں، کیا خبراں ہن۔ موسم جیڑھا ہے اڄ بڑا گرم آ، ہیٹ ویو دی جیڑھی پیش گوئی کیتی ہے محکمہ موسمیات نے، اڄ اوندے درشن جیڑھا ہے پنجاب، سندھ، بلوچستان، خیبر پختونخوا دے کئی شہراں دے وچ لوگاں کوں گرمی باقاعدہ فیل تھئی ہے، ہیٹ ویو۔ آخر تے تہاکوں ݙسیسوں درجہ حرارت۔ تے ہݨ آنے خبریں والے پاسے۔ اڄ ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے قطر دے دورے تے ہن تے او ہݨ اتھوں پہنچن سدھا یو اے ای۔ یو اے ای پڄݨ تے ڈونلڈ ٹرمپ دا شاندار استقبال کیتا ڳئے شاہی محل دے وچ۔ یو اے ای دے صدر، وزیر اعظم ڈونلڈ ٹرمپ دا کیتے استقبال۔ اوں توں پہلے اڄ ڈونلڈ ٹرمپ نے قطر دے وچ اپݨی فوجیں نال ڳالھ مہاڑ کیتی ہے، گفتگو کیتی ہے۔ اے تریجھا چوتھا ݙینہوار ہے، مشرق وسطیٰ دے دورے تے ہے امریکی صدر۔ تے ہر جاہ تے جتھاں ویندے پاکستان دا ذکر لازمی تھیندے، بھارت دا ذکر لازمی تھیندے۔ ظاہر ہے حالیہ پاک بھارت کشیدگی دے وچ جنگ بندی یا سیز فائر دا سہرا ڈونلڈ ٹرمپ اپݨے سر گھندے تے اوندا تذکرہ جیڑھا ہے او جاہ جاہ تے کریندے۔ اڄ انہاں نے قطر دے وچ گفتگو کیتی ہے، اپݨے فوجیاں نال ملاقات توں بعد ڳالھ مہاڑ کریندا پیا۔ ڈونلڈ ٹرمپ آکھے جو بھارت جنگ بندی تے ٻہوں خوش ہے۔ امریکی صدر مودی دے دعوے تے وی پاݨی پھیر ݙتے۔ ڈونلڈ ٹرمپ آکھے جو پاکستان تے بھارت دا مسئلہ حل کرݨ وچ مدد کیتی ہے۔ ہک ݙوجھے تے میزائل داغے نی انہاں ݙوہاں ملکاں نے۔ معاملات کشیدہ تھیندے پئے ہن۔ سب کوں لڳدا ہا جو کشیدگی ختم کرݨ ممکن نہ ہوسی۔ جنگ بندی کیتے تجارت کوں میں بطور ہتھیار استعمال کیتے۔ ݙوہیں ملک تجارت آلی ڳالھ تے راضی تھئن تے ہݨ ݙوہیں ملک درست رستے تے چلدے پئن تے ڳالھ مہاڑ اڳوں ہی تھیسی۔ اے گفتگو کیتی ہے ڈونلڈ ٹرمپ صاحب نے اڄ۔ تے اڄ انہاں نے انڈیا دے حوالے نال ہک ٻئی ڳالھ وی کیتی ہے۔ ٹم کک جیڑھے ایپل دے سی ای او ہن، انہاں کوں وی آکھیے جو بھارت دے وچ جیڑھا تساں 500 ارب ڈالر دی سرمایہ کاری کیتی پئے ہو، اے جیڑھی ہے، ایکوں ختم کرو تے واپس اپݨے ملک گھن ڄلو، کیوں جو ٹیرف زیادہ ہے۔ امریکہ جیڑھا ہے، امریکیاں واسطے بھارتی ٹیرف کوں برداشت کرݨ مشکل ہوسی۔ تے اے کاروبار تھی نہ سڳسی۔ ایں ڳالھوں جیڑھا ہے، اے تمام لوگ جیڑھے ہن، اپݨا سرمایہ واپس امریکہ گھن ونڄن تے امریکہ دے وچ اے ساری ڳالھ مہاڑ یا قصہ جو وی ہے امریکہ وچ کرن۔ اے ہے جناب قصہ کہانی۔ ڈونلڈ ٹرمپ صاحب نے ہک قسم دا بھارت کوں اڄ اتھاں دھچکا ݙتے، اور اے دھچکا گھٹ ودھ نہ ہا، چنڳا بھلا دھچکا ہا۔ بھارت دے وچ ویسے وی امریکہ دے خلاف اتھوں دے عوام گفتگو کریندے پئن، اتھوں دے پالیٹیشن، اتھوں دے صحافی تنقید کریندے پئن جو امریکہ دا کیا تک بݨدا ہا۔ کانگریس وی مودی کوں وی پریشان کریندی پئی ہے، مودی دے خلاف وی بیان بازی کریندی پئی ہے، ٹرمپ دے خلاف وی، کہ ٹرمپ دا کیا تک بݨدے کہ او بھارت دے معاملات دے اُتے ڳالھ کرن۔ بھارت دی جیڑھی خارجہ پالیسی ہے، او واشنگٹن کیوں چلاوے؟ اڄ ہک دلچسپ صورتحال اوں ویلے پیش آئی ہے، جیڑھے ویلے انڈیا دی اداکارہ ہے بالی ووڈ دی کنگنا رناوت، انہیں ٹرمپ دے خلاف جیڑھا ہے اپݨا ٹویٹ کیتی تے ول اپݨی پارٹی دے صدر دے آکھݨ تے او ٹویٹ ڈیلیٹ وی کر ݙتی، لیکن ڈیلیٹ کرݨ دے نال اے وی آکھ ݙتا جو میکوں پارٹی دے صدر نے آکھیا کہ ٹرمپ دے خلاف توں جیڑھی ٹویٹ کیتی ہے، تیکوں نہ ہی کرݨی چاہیدی، وغیرہ وغیرہ وغیرہ۔ تے ٹویٹ ڈیلیٹ کر ݙتی ہے، چنڳا کیتی۔ ایں طرح دیاں ڳالھیں چلدیاں پئن۔ باقی پاکستان دے وچ جیڑھا ہے آپریشن بنیان مرصوص دی شاندار کامیابی تے سینیٹ اڄ متفقہ قرارداد منظور کر گھدی ہے۔ بھارت کوں منہ توڑ جواب ݙتا ڳئے۔ سینیٹ اچ قرارداد دے وچ آکھیا ڳئے جو علاقائی تے عالمی امن دے وچ پاکستان اپݨا کردار ادا کرݨ دا عزم جیڑھا ہے اوکوں دہریندے۔ مسئلہ کشمیر کوں اقوام متحدہ دی قراردادیں دے مطابق حل کیتا ونڄے۔ قراردادیں دے وچ، اڄ دی قرارداد وچ اے وی آکھیا ڳئے، سندھ طاس معاہدے تے پاکستان دی سلامتی جڑی ہوئی ہے۔ سندھ طاس معاہدہ پاکستان دی سلامتی دا مسئلہ ہے۔ بھارتی آبی جارحیت جنگی اقدام تصور کیتا ویسی۔ آپریشن بنیان مرصوص تے عزم معرکہ حق دی کامیابی دے اُتے پاک فوج کوں خراج تحسین پیش کیتا ڳیا۔ ایوان بالا دے وچ اڄ تقریراں وی تھین۔ سینیٹر اسحاق ڈار، نائب وزیر اعظم وی ہن، وزیر خارجہ وی ہن، انہاں نے گفتگو کیتی ہے۔ اپوزیشن لیڈر شبلی فراز نے ڳالھ مہاڑ کیتی ہے۔ اعظم نذیر تارڑ نے قرارداد پیش کیتی ہے، انہاں نے وی الائے تے نال اے وی ݙسے جو ایں معاملے تے، ایں مدعے تے ہر کوئی الاوݨ چاہندے تے ایں مسئلے دے اُتے کل وی ڳالھ مہاڑ جاری رہسی۔ بھارت دے خلاف کامیابی تے ملک بھر اچ کل قومی سطح تے یوم تشکر مناوݨ دا فیصلہ وی کیتا ڳئے۔ وفاقی اتے صوبائی دارالحکومت اچ توپاں دی سلامی ہوسی۔ وفاقی دارالحکومت اچ 31 تے صوبائی دارالحکومتاں اچ 21، 21 توپاں دی سلامی ݙتی ویسی۔ مزار قائد تے مزار اقبال تے گارڈ دی تبدیلی دی تقریب وی تھیسی۔ پاکستان مونومنٹ تے تقریب تھیسی۔ وزیر اعظم تے سروسز چیف جیڑھا ہے او تقریب اچ شرکت کریسن۔ وزیر اطلاعات عطا تارڑ آکھے جو شہری اپݨے گھراں دے اُتے قومی پرچم لہراون کل یوم تشکر دے موقع دے اُتے۔ اے جناب ہک اہم راجدھانی دے وچوں اڄ خبر آئی ہے۔ اڄ دفتر خارجہ نے وی بیان ݙتے، پاکستان جوہری ہتھیاریاں دے اُتے بھارتی وزیر دفاع دا جیڑھا بیان آیا ہا، کل انہاں نے بیان ݙتے جو پاکستان دے جیڑھے جوہری یا ایٹمی ہتھیار ہن، او محفوظ کائنی۔ عالمی برادری کوں چاہیدے، اقوام متحدہ کوں چاہیدے کہ او اپݨے قبضے اچ گھن گھنے۔ ایں بیان کوں پاکستان نے مسترد کیتے تے آکھیے جو بھارتی وزیر دفاع دا اے بیان مایوسی دا عکاس ہے۔ ترجمان دفتر خارجہ آکھیے جو بھارت روایتی جنگ اچ ناکامی تے نیوکلیئر بلیک میلنگ اتے اتر آئے۔ نیوکلیئر یا جوہری بلیک میلنگ دا سہارا پیا گھندے۔ بھارت اچ جوہری مواد دی چوری دے واقعات عالمی تشویش دا باعث ہووݨے چاہیدن۔ ساکوں کہیں نیوکلیئر بلیک میلنگ دی ضرورت کوئی نی۔ عالمی برادری بھارت اچ تھیوݨ آلے واقعات دی آزادانہ تحقیقات کراوے۔ اڄ آئی اے ای اے نے وی اے جیڑھا خبراں بھارتی میڈیا نے پروپیگنڈے کیتے کہ پاکستان دے وچ جیڑھا جوہری مواد ہے اوندی تابکاری دے شواہد ملین۔ آئی اے ای اے دے ترجمان اڄ گفتگو وچ آکھے میڈیا نال، بلکہ اہم نیوز دے صحافی زاہد گشکوری دی خبر ہے کہ انہاں نے ای میل کیتی، پچھا ہا جو بھارت دے وچ جیڑھے اے افواہیں ہن، اطلاعات ہن، ایندے بارے وچ انہاں دے کولوں کیا رپورٹاں ہن۔ آئی اے ای اے دے ترجمان جیڑھا ہے، انہیں ݙسے جو پاکستان دے وچ جوہری مواد دے لیک تھیوݨ دی کوئی خبر جیڑھی ہے، او درست کوئی نہیں، کوئی رپورٹ ساݙے کولوں کائنی۔ ایں طرح دی کہیں وی رپورٹ کوں اساں تسلیم نہیں کریندے۔ انہاں نے ݙوجھا جیڑھا سوال کیتا زاہد گشکوری نے کہ بھارتی وزیر دفاع نے بیان ݙتے پاکستان دے جوہری تنصیبات دے حوالے نال، تے اوندے اتے آئی اے ای اے دے ترجمان نے کوئی تبصرہ نہیں کیتا، ایں آکھو کہ انہاں نے ایں تبصرے دے اتوں گریز کیتے۔ اڄ پاکستان پیپلز پارٹی نے کراچی دے وچ ریلی کڈھی ہے۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ گفتگو کیتی ہے، بلاول بھٹو دا ویڈیو بیان چلایا ڳئے، صدر مملکت آصف علی زرداری دا بیان وی چلے۔ آصف علی زرداری دے بیان دے وچ آکھے جو دشمن ساݙا کجھ نہیں وڳاڑ سڳدا، اساں آخری ساہ تک اپݨی دھرتی دا دفاع کریندے رہسوں۔ بہادر افواج تاریخی کارنامہ سر انجام ݙتے۔ بلاول ہاؤس کراچی اچ معرکہ حق دی کامیابی دے اتے تقریب تھئی تے بعد دے وچ پاکستان پیپلز پارٹی نے کراچی شہر دے وچ ریلی وی کڈھی تے ریلی توں وی وزیر اعلیٰ سندھ شریک تھئے۔ اے ریلی پیپلز پارٹی کراچی ڈویژن دی طرفوں کڈھی ڳئی ہے۔ اے جناب، اڄ وزیر اعظم رافیل کوں نشانہ بݨاوݨ والے جیڑھے ساݙے بہادر سپوت ہن، پائلٹس ہن، انہاں نال ملاقات کیتی ہے کامرہ اچ۔ وزیر اعظم شہباز شریف نے، آرمی چیف تے ایئر چیف وی انہاں دے نال ہن۔ اے ہن تے خیر خبراں۔ باقی حال حویلہ جیڑھا ہے، او تہاکوں ݙیسوں۔ کل تے ویندے ویندے تہاکوں میں ݙسیا ہا موسم دے حوالے نال۔ موسم جیڑھا ہے، اڄ گرمی ہے، ہیٹ ویو دا جیڑھا تاثر ہے، اسلام آباد دے وچ انہاں تاریخاں دے وچ ایں طرح دا موسم نہیں ہوندا۔ موسم جیڑھا ہے تھوڑا جیہاں زیادہ سخت ہے۔ سب توں زیادہ درجہ حرارت تربت تے دادو وچ 48 ڈگری سینٹی گریڈ، ڈیرہ غازی خان وچ 47، بکھر، بہاول نگر، رحیم یار خان تے بہاولپور وچ 46، نوکنڈی وچ 46، سکھر تے نواب شاہ وچ 45 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کیتا ڳئے۔ اے جناب درجہ حرارت ہن۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ وی درجہ حرارت جیڑھا ہے لگ بھگ 40 دے قریب ہا، تے فیل زیادہ تھئے گرمی دی جیڑھی، ایویں سمجھ اپݨی سنڄاݨ اڄ گرمی نے کرائی ہے اسلام آبادیاں کوں وی۔ دھپ وچ تے ٻاہر لوگ جیڑھا ہے شدید پریشان تھیندے رہ ڳئے، لیکن شام کوں موسم بہتر ہے۔ ہݨ ایں ٹائم ٻاہر دا موسم اسلام آباد دا چنڳا موسم ہے، لیکن ݙینہہ کوں گرمی ہے۔ اے ہئی راجدھانی دی کہاݨی۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ایکوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄو، چینل کوں وی لازمی سبسکرائب کرو چا۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی چینل کوں لائک چا کرو، پیج کوں لائک چا کرو، ویڈیو کوں شیئر کرو چا، کمنٹ کرو چا، لائک کرو چا۔ ایکس یعنی ٹویٹر تے اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی ایکوں ری پوسٹ کرݨ دا آپشن موجود ہے۔ تساں اے ویڈیو ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو، لائک we کر سڳدے ہو۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ کل حال حویلا کریسوں، کل ڳالھ کریسوں۔ کل تک رب راکھا۔